رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے، اور اج الحمدللہ جیہڑا 40 میٹر نی ٹاپ سلیب ہے، اس نے اندر کنکریٹ پروسیس جیہڑا ہے او شروع ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی کمپلیٹ اتھا نی ڈیٹیل دیساں، اور انشاءاللہ نیکسٹ جیہڑا اسلام گڑھ سائیڈ پر 40 میٹر ہے جیہڑی ٹاپ سلیب، اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، اور فیر مڈل وچ جیہڑا 160 میٹر نی جیہڑی سلیب بنسی گینتری مشین نی مدد نال، دوواں سائیڈاں پر گینتری مشیناں جیہڑیاں او فکس ہوسن، اور انشاءاللہ مڈل وچ جائی کے اے 160 میٹر جیہڑا ہے او کنیکٹ ہوئی جاسی۔ اور اج نا ولاگ تساں تکو کہ 40 میٹر نے اندر جیہڑا کنکریٹ پروسیس ہوئی رہیا، او کس طرح ہوئی رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے تاریخ 29 اکتوبر 2025 اور دن ہے بدھ نا۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ بالکل جناب، اج نا جیہڑا ولاگ ہے، او جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ میرپور سائیڈ پر جیہڑا 40 میٹر نی ٹاپ سلیب ہے، اس نے اندر اج کنکریٹ پروسیس ہے۔ اور سب تو پہلے تساں کی دساں کہ اے تکو کہ کنکریٹ پروسیس جیہڑا ہے، اج صبح شروع کتنے بجے ہویا۔ اے کلپ تکی کے تے واپس اچھو، تے فیر اگے جناب باقی گل کرنے آں۔ جی ویورز، تساں ویو تکن لگے ہو میرپور سائیڈ کنکریٹ پلانٹ اس لے اوپن ہے اور 4:30 بجے نا صبح نا ٹائم ہے۔ اور تکن لگے ہو کہ لیبر جیہڑی ہے او شاہ زور پر جائی رہی ہے سائیڈ پر، اور باقی بندے وی جیہڑے نا اتھوں ہن آہستہ آہستہ سائیڈ پر جائی رہے ن۔ تے میں وی ہن تساں کی لے کے جلنا سائیڈ پر۔ باقی تکن لگے ہو کنکریٹ مکسچر جتنیاں وی ہن او ساریاں ریڈی ہوئی گئیاں اس جگہ پر۔ فائنلی میں پہنچی آیا وا ہن ٹاپ سائیڈ پر، تساں تکن لگے ہو، اور اس دا ٹائم تکو ہاں، 5 بجی کے 20 منٹ ہوئے ہن صبح نے، اور پہلی گڈی جیہڑی ہے کنکریٹ مکسچر او آئی گیا وا ٹاپ اپر۔ تساں تکیا وا کہ 5 بجی کے تے 20 منٹاں پر میں ٹاپ والی سائیڈ اپر تساں کی ٹائم ہی دسیا کہ کنکریٹ پروسیس شروع ہوئی گیا۔ اور 4:30 بجے میں جس ویلے صبح آیا نا، تے کنکریٹ جیہڑا پلانٹ تکنے پے ہو نا، اے چلن لگے سی۔ اور اس تو بعد فیر اتھوں لیبر جیہڑی ہے نا، او جانا سٹارٹ ہوئی ہے، اور فیر اس تو بعد کنکریٹ جانا وی سٹارٹ ہوئی ہے۔ تے میں جیہڑا نا لیٹ تھوڑا سٹارٹ کری رہیا ولاگ، میں کہیا تھوڑی روشنی ہووے تے فیر جناب تساں کی ساری اپڈیٹ دیساں۔ تے اج جناب تساں کی کمپلیٹ جیہڑا نا کنکریٹ پروسیس دساں، اور اس نے اپر جتنی بھی ڈیٹیل ہے نا، او ساری تساں نال ڈسکس کرساں ٹاپ والی سائیڈ اپروں جائی کے۔ فی الحال تساں تکن لگے ہو کہ کنکریٹ پلانٹ جناب چلن لگے ہے، اور کنکریٹ مکسچر جیڑی ہے نا، اتھے اس سائیڈ اپر کھلتی ہیں، اور سیمنٹ والی گڈی جیڑی ہے، او تساں تکی ہوسی کہ اے راتاں نی اتھا آئی ہوئی ہے۔ اور باقی انشاءاللہ اے کتنے بجے ختم ہوسی، کتنا ٹائم اس نے لگسی، کتنی کنکریٹ پئی ہے، اے ساری ڈیٹیل جیڑی ہے انشاءاللہ تساں کی کچھ اس ولاگ وچ دساں، کچھ انشاءاللہ ماڑے نیکسٹ ولاگ وچ وی تساں تکسو۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ خریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ خریام برج نیو اپڈیٹ وچ۔ اے تساں ویو تکن لگے ہو جناب کنکریٹ پلانٹ نا، اور سارا جناب تساں کی اتھوں میں ویو کراساں کہ کنٹینیو ہے جناب کنکریٹ پروسیس۔ ادھروں اے گڈی جیڑی ہے نا فل ہوئی رہی ہے، اور ادھر جیڑا نا اے سیمنٹ والا جیڑا ٹینک ہے نا، او وی جناب اتھا کھلتے ہے، جس طرح ضرورت ہوسی جناب تے اتھوں اس کی خالی کرسن۔ اور اس سائیڈ اپر وی تساں تکن لگے ہو کہ مکسچر جیڑا نا او بالکل تیار کھلتے آوے۔ پہلے تساں کی اس سائیڈ دا ویو کرائی لواں اور پھر تساں کی انشاءاللہ لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی ادھروں کمپلیٹ جیڑا نا کنکریٹ پروسیس دساں کہ کنکریٹ جیڑی ہے جناب، کس جگہ پر سٹارٹ ہوئی ہے اور کس جگہ پر جناب پہنچسی، اے ساری ڈیٹیل جناب تساں کی اج نے ولاگ وچ دساں۔ اچھا، تساں کی ہن کنکریٹ پلانٹ نا تھوڑا جا ویو کرائی چھوڑاں۔ جیڑے ماڑے نویں ویورز ہیں نا، جنہاں اے سارا پروسیس نہیں تکیا پہلے، انہاں کی میں دسنا ہوں۔ اس سائیڈ پر بجری ریتا جیڑا تکن لگے ہو کہ سٹاک ہویا ہوا ہے، اور ادھروں جیڑا نا، اس ٹریکٹر کی وی یوز کرنے، اور سم ٹائم اے بڑا جیڑا ٹریلا جانا، اس کی وی یوز کرنے، اس نے اندر پانے واسطے پروسیس سارا۔ اے تکن لگے ہو، ہن اتھوں لئی کے جائی رہیا ہے اس پلانٹ نے اندر اے پاسن، اور اتھوں پھر اے آٹو سسٹم ہو رہا ہے، اور اے جیڑا پلانٹ چلنا، اے سامنے تساں کی تے نظر آئی رہیا، ریتے نا وی بہت بڑا سٹاک ہے۔ اے تکو۔ اس نے اندر ریتا پانن، بجری پانن، اے دو چیزاں اس نے چ ہونیاں۔ اور باقی جیڑا سیمنٹ ہونا نا، او اے ٹاپ والا جیڑا ٹینک تکنے پے ہونا، اس ٹینک نے اندر ہونا ہے۔ اور ادھروں جنریٹر چلن لگے ہوئے، اور سامنے تساں کی پتہ نا، اے کیبن بنتے آ۔ اس کیبن وچوں بئی کے آپریٹ کرنے نی سی سارا۔ جیڑے ماڑی پرانے جیڑے ماڑی یوٹیوب فیملی ہے، انہاں ڈے ون ٹو تکن لگے ہوئے، انہاں کی تے سارا پروسیس پتہ ہوسی نے کہ جیڑے نویں بندے جے آ، کچھ بندے ایسے ہونے جیڑے فرسٹ ٹائم ہمارا ولاگ تکنے پے، انہاں نی جیڑا معلومات اس سمیت دسن لگے ہاں کہ اس طرح کنکریٹ پلانٹ پر کنکریٹ جیڑی ہے وہ تیار ہونی ہے اور اتھوں پھر کنکریٹ مکسچر وچ بھرنے تے پھر لے کے جانے ٹاپ اپر۔ اے جیڑا تساں کی میں اس تو پہلے بھی دسیا ہوا ہے کہ اس جگہ اے پانی نی ٹینکی ہے۔ اے جیڑا گرین کپڑا لگیا نا، اس نے اندر پانی ہے اور نال جیڑا نا اس نے اندر ایک کمپریسر لگیا ہے، اے پانی کی ٹھنڈا کرنا ہے۔ جیڑا پانی اس نے اندر یوز ہونا نا، او ٹھنڈا پانی ہونا، صحیح برف والا پانی۔ اے تکو ہن مٹیریل جیڑا جائی رہیا ہے ٹاپ اپر۔ ادھر نا سارا ویو میں تساں کی دسیا ہوا ہے اور جیڑی انفارمیشن سی او وی تساں نال شیئر کیتی ہے۔ تے اچھو ہن تساں کی میں لئی کے جلنا وا میرپور سائیں نی ٹاپ اپر اور ادھروں تساں کی کنکریٹ پروسیس جیڑا او دسنے۔ کنکریٹ پلانٹ جو ہن باہر آئی گیا وا اور اس سائیڈ پر تکن لگے ہو، اے سارا ایریا جیڑا نا، اے پانیاں نے اندر ڈبیا سی۔ اس جگہ پر بھی پانی تھوڑا جہا موجود ہے اور اس جگہ پر بالکل ڈیم جیڑا نا، او فل سی۔ اور ادھروں ہن جناب اے ہے بن آلی روڈ اور ادھروں اساں اوپر جاساں ہن ٹاپ آلی سائیڈ پر۔ اور سامنے جیڑا اے رستہ جائی رہیا نا، اے جائی رہیا ہے بیس آلی سائیڈ پر۔ اس تو تھوڑا جہا اگے جاؤ تے پل سٹارٹ ہونا۔ تساں کی میں کافی دفعہ اس سائیڈ پر لے کے بھی گیا ہاں۔ تے باقی اگے کل بھی ماڑے کچھ دوستاں نے میسج آئی رہے سن کہ بیس آلی سائیڈ پر پانیاں نا ویو بھی تکاؤ۔ تے جناب پھر ولاگ جیڑا نا کافی بڑا ہوئی جانا۔ تے انشاءاللہ نیکسٹ اچھنے آلے دیہاڑیاں چ نا تساں کی جیڑا نا کمپلیٹ ویو کراساں ادھروں پانیاں نا۔ اے تکن لگے ہو کنکریٹ مکسچر ہن ٹاپ آلی سائیڈ اپروں آیا ہوا ہے۔ اور اچھو ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر۔ اج انشاءاللہ کنکریٹ پروسیس جیڑا ہے وہ مکمل ہوئی جاسی رات تک۔ اے جناب آئی گئے ہن اساں اس جگہ پر، بیریئر لگے آ اور اتھوں سامنے تساں کی پتہ نا کہ گیٹ لگے آ اور اس گیٹا چوں پھر جناب اندر جانا اور اینڈ اپر جائی کے تساں کی ویو تکانے۔ جی جناب، سو سارا کنکریٹ پروسیس جیڑا او تکن لگے ہوئے ہو، اور شور جیڑا نا اتھا بہت زیادہ ہوا، اس وجہ تو میں نہ بولی رہیا ساں، کیاں کہ کنکریٹ جیڑا پمپ چلن لگیا، اس نا بھی جیڑا کافی زیادہ شور ہے، اس نی آواز بھی آوے، پھر کنکریٹ مکسچر بھی ہے، گڈی بھی سٹارٹ ہے، اور اس سائیڈ پر جیڑا نا وائبریٹر بھی چلن لگیا ہوا ہے، کیاں کہ کنکریٹ کی جیڑا نا او ایڈجسٹ کرنا ہے، اور اس نے اندر جیڑا نا ہوا وغیرہ جیڑا او نہیں بننی۔ اور اس طرح تساں تکن لگے ہو کہ کنکریٹ پروسیس جیڑا ہے او سٹارٹ ہوئی گیا ہے میرپور سائیڈ پر۔ جناب تساں تکن لگے ہو اج کنکریٹ پروسیس جیڑا 40 میٹر نا جیڑا ٹاپ سلیب بنایا سی، اس نے اندر اج کنکریٹ پئی رہی ہے، اور اج الحمدللہ جس لے مکمل ہوسی تے اساں 40 میٹر جیڑا نا ادھروں اسلام گڑھ آلی سائیڈ پر لگے جاساں اور اے بالکل فائنل ہوئی جاسی۔ اس تو بعد پھر اس نے اندر کیبلاں وغیرہ پیسن، او بعد نا پروسیس ہے، لیکن کنکریٹ جیڑی ہے نا او اس سائیڈ پر اج الحمدللہ مکمل ہوئی جاسی اور اساں 40 میٹر جیڑا نا اس کی اساں کمپلیٹ کری لیساں۔ اور اسے طرح پھر اسلام گڑھ سائیڈ پر بھی جیڑا نا تقریباً مکمل ہے، سٹیل ورک جیڑا اتھا مکمل ہوئی گیا، پائپ بھی وغیرہ سارے پئی گئے۔ اور سیم ورک ہوئی رہیا ہوا دوواں سائیڈاں پر۔ اور تساں تکن لگے ہو کہ اس سائیڈ پر کنکریٹ جیڑی ہے نا، او بہت تیزی نال سٹارٹ ہے۔ اور جس طرح کہ تساں کی میں سٹارٹنگ ہی دسیا کہ اج صبح 5 بجے جیڑا نا کنکریٹ اتھا سٹارٹ ہوئی ہے اور لیٹ نائٹ جیڑا ہے او ختم ہوسی۔ انشاءاللہ تساں کی او سارا سیٹ اپ جیڑا او بھی دساں۔ اور اس لے تساں تکن لگے ہو کہ اج الحمدللہ جس کمے نی بنیاد رکھی سی تو FWO اور ZK نا جناب اور نیسٹ پارک نے تعاون نال یہ جناب سارے بندے اتھا موقع پر موجود ہن اور ہر چیز جناب کوالٹی کنٹرول ایوری تھنگ سب کچھ او جناب چیک کری رہے۔ اور بہت اچھا اور بہترین طریقے نال جناب اے سارا کم ہوئی رہیا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ جس جگہ پر کنکریٹ پروسیس ہونا نا پیا، اس نی جڑی بیس ہے، اس کی مضبوط کرنے واسطے اتنا ٹائم لگا۔ اور تساں ڈے 1 تو تکی رہے ہو، ہن تاں تقریباً سال ہوئی گیا وے رٹھوعہ ہریام برج نا کم سٹارٹ ہویا، جدوں FWO کول ٹھیکہ ہویا سی۔ اور تساں تکیا وے کہ کتنی محنت نال جناب اتھا کم ہویا اور کتنی مضبوطی نال، اور ہر چیزاں نا اتھا جناب اک اک چیزاں نا خیال رکھیا گیا وے اور ڈے نائٹ کم ہونا رہیا وے۔ تساں کی کوئی بھی اپڈیٹ ہے جڑی، او تساں کی میں اسے وقت دتی ہے جس لے جناب اتھا کوئی بھی اپڈیٹ نویں ہوئی ہے۔ اور اج بھی صبح تساں کی دسیا کہ 4:30 بجے، کیونکہ نارمل جڑا سی نا 4 بجے نا الاؤنس سی کہ کنکریٹ سٹارٹ ہوسی، اور میں صبح 4:30 آیا تے اگے جناب کنکریٹ جڑا پلانٹ ہے نا، او چلن لگیا سی، اور پھر جناب لیبر وغیرہ اتھا پہنچی ہے۔ اور تساں تکن لگے ہو کہ یہ پورا ایریا جڑا ہے، اس کی اج بالکل مکمل کری چھوڑسن انشاءاللہ۔ لیٹ نائٹ تک یہ سارا پروسیس چلسی، اور تساں کی انشاءاللہ نیکسٹ ولاگ جڑا ہے، اس نی مزید اپڈیٹ جڑی ہے نا، او بھی تساں نال شیئر کرساں۔ تساں تکن لگے ہو کہ کنکریٹ پمپ نے جڑا پائپ ہے نا، اس کی ہن اینڈ پر لے کے جائی رہے ہیں۔ ہن تساں ویو تکن لگے ہو جناب، ہن بالکل لاسٹ پر آئی گئے ہاں۔ پہلے سٹارٹنگ وچ جڑا سی او کنکریٹ پئی ہے، اور بیس جڑی ہے نا، اس نے اندروں اندر جڑا نا، جس جگہ اس نی دیوار سی نا، اس جگہ پر پہلے اتھوں کنکریٹ جڑی ہے نا، او اندروں اندر اس جگہ پر ٹوری ہے، جس جگہ پر لکڑ نے تساں تکے سن باکس بنائے سن اور انہاں نے اندر کیبلاں وغیرہ نے جڑے پائپ پائے سن، اے سیم اوہے جگہ ہے اور بالکل ہن لاسٹ پر آئی گئے ہاں۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں تکن لگے ہو کہ اج 40 میٹر نی ٹاپ سلیب ہے، اس نے اندر کنکریٹ پروسیس جڑا اج صبح شروع ہویا ہوا ہے اور تکنے آں کہ کتنا ٹائم اس کی لگنا ہے۔ ہوئی سکنا کہ اس نے چ صبح بھی ہوئی سکنی ہے، ویسے جڑا نا کنٹینیو ہے انشاءاللہ کنکریٹ پروسیس جڑا او چلسی، کیونکہ اس نے اندر کوئی بریک نہیں ہونی بالکل۔ اور تساں تکن لگے ہو بالکل اینڈ ہے۔ ایک کل نے ولاگ وچ میں تساں کی اس جگہ پر ویو تکایا سی، اور اج بھی تساں تکن لگے ہو کہ الحمدللہ اس جگہ پر کنکریٹ پروسیس جڑا او کنٹینیو ہے، اور وائبریٹر جناب یوز ہوئی رہیا ہے۔ اور تساں کی سٹارٹنگ وچ میں کنکریٹ پلانٹ نا بھی سارا ویو تکایا ہوا ہے کہ اتھا جناب کیا گہما گہمی ہے، اور اتھا جناب ساری لیبر موقع پر موجود ہے۔ اور الحمدللہ اج جڑا نا اس نا کمپلیٹ ہوئی جاسی اے سارا پروسیس۔ لیٹ نائٹ ہوسی یا ہوئی سکنا کہ کل نا صبح بھی ہوئی جاوے، لیکن ہے کہ اے انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ اور پھر انشاءاللہ اسلام گڑھ سائیڈ نی جڑی ٹاپ سلیب ہے نا، ادھر بھی سیم ایہا پروسیس ہوسی۔ اس تو بعد پھر بہت زیادہ جنہاں بندے نا انہاں کی سسپینس بھی آوے کہ جڑا مڈل والا حصہ ہے وہ کس طرح جڑسی۔ میں تے اپنے کافی زیادہ ولاگز وچ اس نی مکمل ڈیٹیل تساں نال شیئر کرنا رہیا کہ کس جگہ پر گینٹری مشین لگسی، اس نا فنکشن کیا ہوسی۔ لیکن ہے کہ ہوئی سکنا کہ کچھ ٹائم تساں کی انتظار رہی گیا اور پھر تساں تکسو آپوں کہ جناب کس طرح گینٹری مشین جڑی ہے اتھا فکس ہونی ہے اور کس طرح جناب جڑا مڈل والا 160 میٹر ہے نا، وہ کس طرح مکمل ہوسی انشاءاللہ تعالیٰ۔ اور FWO جڑا اس تو پہلے بھی کافی زیادہ پروجیکٹ کیتے ہیں، جس نے وچ جناب انہاں اس تو بڑے بڑے جڑے سن نا وقفے او بھی نہ بنائے۔ یہ 160 میٹر جڑا نا بہت زیادہ کم ہے انہاں نے نظر وچ۔ ترے پرچم جڑے ہن ماشاءاللہ کتنے پیارے لگی رہے ہن۔ اور ادھروں ہن تساں تکن لگے ہو کہ کنکریٹ مکسچر جڑیاں گڈیاں نا، او آئی بھی رہیاں، جائی بھی رہیاں، اور ادھروں کنکریٹ پمپ نا بھی جڑا نا بہت زیادہ شور ہے اس جگہ پر۔ اے میں اس طرح تک نی تساں کی ساری اپڈیٹ دتی ہے اور سارا کنکریٹ پروسیس تساں کی دسیا ہوا ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ بھی تساں کی اس نی کمپلیٹ جیڑی ڈیٹیل ہے نا، او تساں نال میں شیئر کرساں۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔